سبب همین در چی است؟ چرا جنگ و جنجال می‌شود بین خشتمان و کلین؟ وقتی که یکدیگر رو نمیفهمند، وقتی مناسبتی خوب ندارد یا خشدمان یا کلین با عروس و با خشدمانش یکدیگر فهمی نمیشوند بین یکدیگرشان. خیال میکنم از این سبب. یکدیگر فهمی کجا پیدا می‌شود وقتی؟ خیال میکنم که پاستش تا گپ زدن در کار، مسئولیت کردن در کار. اگر یکون پرابلم باشد کلونمون یانگومان نصیحت میکنیم که ما خیلی حرمت احترام خصوصی خشتمان اهمیت مثل گاویش قبلگوی چرت پیری چرت خرج بیل میگن همیه زندگی در پاسی بلندی جنگ میشه نکی صبر چیزی بهترینه بسیار جنگا است به مقصد نورماتی همی کلینو میشوده خشتمانا رو نورماتی میکنه حساب نفهمیش بسیار میشوده در بینشون بسیار خشتمانی ما هستن مقصد خیلی بگم نیکاسی و چخچخ میکنن اگون کلینه اگون چقدری با هم خیلی مقصد نفهمی بسیار میشوده در بینشون باز تلویزیون هم مایا گندکدگی همین نگاه میکنن اینترنت با نگاه میکنن یاد میگیرن لیکن نغز نغز یک تا کلینم امریکا با یک تاش پیشم بود. شما حس میکنید که میانی کلین هایی که زمان شما بودن و حاضر فرق است؟ اگر هست چی فرق است؟ کلین های امروزه چی فرق داره؟ ما کمتر چقدریم تحمل پذیر بودیم لیکن در بسیار حالت حاضر کلین ها انامون طاقتی مثل گپی سخته ندارند یا اینکه انامین نازک طبیعتن ولی اکنون ما هم خیلی تربیت کردگی بودن که حرمت احترامی کلانسالون در یک مقامی والا بود برای ما. У меня дочки, у меня сына нет, вот. Ну, из своего опыта, как могу сказать, мне всегда, по молодости, наверное, казалось, что моя свекровь слишком старомодная, она многие вещи современные не понимает, а я вот умнее, я моложе, и обязательно я должна быть права. А со временем я убедилась, что часто они были правы. Пожилые люди, моя свекровь, которая прожила жизнь, просто мне нужно было немножко остыть, да, может где-то понять ее, даже если это мне не нравилось. И, может быть, многих проблем и вообще не было бы потом. Вот я из своего опыта. ما سکن سکلیم دارن هر سه اونا در یک خانه زندگی میکنن تو تایو زیاد شفتگی در یک خانه زندگی میکنن خودشون به خودشون هم جنگ نمیشن شما چیکار کردین که وای خودش رو زندگی میکنن خب خیلی دخترها خودشون حرمت احترام میکنن کلینا رو خودتون انتخاب کردین یا بچه‌ها خودشون یافتن خودم خودتون یافتین وریانتی درستش هم همین است که شما بیابین این مادر باید بیابه فرقش نیست اولادار شدن هستین کی نصیب ولی خیر خدا فقط بود کنیم دانشگاه کلینی همین بدل خداشون غلطت شما میخواید کلینی آینده شما چه خیلی باشه کی باشه چه خیلی باشه همین چخیل دختری با معنی با آداب خوش رفتار یکدیگریشون رو حرمت کنن نغز بینن دانشگاه تحصیل کرده باشه البته میفهمم که دختری باید دانشگاه خوندگی باشه از زمانی کلین بودن خودتون چی خواهد جان کلینو فرق دارن تو از اون وقت تا این وقت همین بسیار آدما وای میکنن شکایت میکنن های دوری ما نمیدونم حالی زمانش باشه چه شکایت خیلی ما با کلینی لویم دختری نغز غلطه یک بچه دارم یک بچه ما امروز همین کلینا دخترای خودمون ما باید تربیت کنیم با اویلاداری متاسفانه ما از نگاه لباس جهاز چیزا آماده میکنیم اما از نگاه روانی دختر به همون خانه دیگر رفتن یعنی با مенталитет دیگر وارد شدن алакай мушкилот пайдо мекунад духтар. Ничего не надо делать. Если есть возможность, что делаем с детьми? Говорим, живи отдельно со своим мужем, будь счастлива, а я буду жить своей жизнью. Поэтому я считаю, что свекры, свекрови, все старшее поколение должны жить отдельно, дети должны жить отдельно, заниматься своей жизнью. И тогда не будет конфликтов и проблем, все будут любить друг друга и рады видеться по праздникам и выходным. هر کس جای خودش دارد حتی هم فرزند جای خودش دارد جای مادر باید بالاتر باشد نسبت به همسر لیکن جای همسر هم باید که نادیده نگیریم چون که فرزندای ما کی تربیت میکند مادر رو تربیت میکند